مزنیں جیل خانہ جات غلام قادر تیبو ءَ سنگھڑ ءِ نامداریں شخصیت ءُ ایشین کینیڈین ایسوسی ایشن ءِ صدر خالد محمود میمن ءَ گوں آئی ءِ کماش حاجی مہراب میمن ءِ وفات ءِ سرا آئی ءِ لوگ ءَ پرس نامی ءِ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ اسلم میمن، حسن لانڈر ہم آئی ءِ ہمراہ بوتگاں۔ جیل خانہ جات ءَ گوشتگ کہ حاجی مہراب میمن بازیں نیک انسان بوتگ ءُ بازیں سرکاری اگدہانی سرا ہم بوتگ، بلے آئی ءِ ہلاف ءَ ہچ وڑیں شکایت دیما نیاتکگ۔ آئی جی جیل خانہ جات ءَ ہدا مرزی ءِ ایصال ثواب ءِ ہاترا دعا ہم وانتگ۔